ستحلو وترى الدنيا شط نجاة. دينك بحر من آمال شط لجميل الأحلام. ليس الدين كما تخشاه ذا ممنوع ذاك حرام. فالإسلام جميل حقا هذا ليس هو الإسلام. كل أوامره تهدينا وتنادينا للخير. ينهانا عن كل طريق يأخذنا نحو الشر. अयान भाई, आप कैसा महसूस कर रहे हैं यहाँ पे आके? आपको कुछ क्या लग रहा है? मुझे तो बस लग रहा है कि मैं यहाँ पे आया हूँ। ये जगह ऐसी है कि न्यूयॉर्क अमेरिका में तो है, उसकी जगह मुझे अच्छा, न्यूयॉर्क हम यहाँ आए हैं। मिसाल अगर हम पार्क भी जा सकते हैं, लेकिन अगर हम पार्क जाए तो पार्क का टैक्स कम से कम 500 रुपये एक लड़के का है। तो वहाँ अगर गए तो वहाँ पैसे भी फजूल खर्च होते। ये बच्चे जो دينك ما تخشاه ذا ممنوع ذاك حرام. فالإسلام جميل حقا هذا ليس هو الإسلام. كل أوامره تهدينا وتنادينا للخير. ينهانا عن كل طريق يأخذنا نحو الشر. فالله رحيم وحليم يدعو دوما للبر. في الدين صلاة وصيام وكذلك فرح وسرور. والمتدين من تلقاه مبتسما حلوا كالنور. يسعى ليعمر دنياه وهو رقيق الطبع صبور. كل أوامره تهدينا وتنادينا للخير. ينهانا عن كل طريق يأخذنا نحو دينك ما تخشاه ذا ممنوع ذاك حرام. فالإسلام جميل حقا هذا ليس هو الإسلام. كل أوامره تهدينا وتنادينا للخير. ينهانا عن كل طريق يأخذنا نحو الشر. فالله رحيم وحليم يدعو دوما للبر. في الدين صلاة وصيام وكذلك فرح وسرور. والمتدين من تلقاه مبتسما حلوا كالنور. يسعى ليعمر دنياه وهو رقيق الطبع صبور. كل أوامره تهدينا وتنادينا للخير. ينهانا عن كل طريق يأخذنا نحو دينك ما تخشاه ذا ممنوع ذاك حرام. فالإسلام جميل حقا هذا ليس هو الإسلام. كل أوامره تهدينا وتنادينا للخير. ينهانا عن كل طريق يأخذنا نحو الشر. فالله رحيم وحليم يدعو دوما للبر. في الدين صلاة وصيام وكذلك فرح وسرور. والمتدين من تلقاه مبتسما حلوا كالنور. يسعى ليعمر دنياه وهو رقيق الطبع صبور. كل أوامره تهدينا وتنادينا للخير. ينهانا عن كل طريق يأخذنا نحو دينك ما تخشاه ذا ممنوع ذاك حرام. فالإسلام جميل حقا هذا ليس هو الإسلام. كل أوامره تهدينا وتنادينا للخير. ينهانا عن كل طريق يأخذنا نحو الشر. فالله رحيم وحليم يدعو دوما للبر. في الدين صلاة وصيام وكذلك فرح وسرور. والمتدين من تلقاه مبتسما حلوا كالنور. يسعى ليعمر دنياه وهو رقيق الطبع صبور. كل أوامره تهدينا وتنادينا للخير. ينهانا عن كل طريق يأخذنا نحو الخير. ينهانا عن كل طريق يأخذنا